وہ جو سیاستدانوں کے بارے میں سرائیکی کلام ہے، وہ تو سنائیں آج۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں، کیویں تھئے تیݙی بسر یاد رکھیں۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں، کیویں تھئے تیݙی بسر یاد رکھیں۔ جیڑھے ساݙے نسلیں دے ساہ پیندے رہ ڳن، انہیں کالے نانگیں دے گھر یاد رکھیں۔ جیڑھے ساݙی دھرتی دے بݨ ڳن وپاری، او کھوسے تے ڈریشک تے کھر یاد رکھیں۔ لغاری، مزاری، گیلانی، عباسی، تیݙی راہ دے ہن پتھر یاد رکھیں۔ اے مخدوم، چوہدری، کھچی، قریشی، انہاں وی نی چھوڑی کسر یاد رکھیں۔ جے بھیݙیں دے وانگوں توں دھرتی تے جیسیں، جے بھیݙیں دے وانگوں توں دھرتی تے جیسیں، تاں بھیݙیں کوں پمدن نہر یاد رکھیں۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں، کیویں تھئے تیݙی بسر یاد رکھیں۔